شركي مانتا ووقب صومي دلال عبد الله ومدوبي نبض باي كرد ماتي نك نحيونا النح نك فرحيونا فرح لفوينتا دلال عبد الله ابل وينتا رياف قاب ايا مانتا كولان لو وذدن يهي دل ايا دبت باكويا شي هوتيل كاوشيان اي مغالا دا غاريسا كولان كان ايا اها ميد قويساسكا اسقو ماي اي اسكو اور حارتين كدمركي مقديار وصوكا لدحقالي من نمادا ريركا shirweynaha ayaa waxaa muddo 3 bilood ka soo shaqeynayay guddi qoyska oo u badnaa culimo uu ku jiray sheekha caanka sheekh Hussein Burale isla markaana uu gudoominayay guddiga xalinta sheekh Muhammad Malow oo garabsanayay culimo khabiirina kulankan ayaa shafka lays galiyay wixii la kala tirsanayayna halka lagu duugay iyadoo la isku raacay midnimada Dalal Cabdille iyo in si wada jir ah wax loola qaybsado umada kale ee la nool waxaana goobtaasi ka hadlay wax garadka culimada iyo gudigii soo qaban qaabiyay shirkan Dalal Cabdille aad baa u mahadsantahay haddii maanta aad garatay ولا لها علماء هذه آت الشيء وحي ما أنت سوق هذين وناجها أودن تالك وجرتي إن الله قاده أود لا فكرته أود لم مركته أو وحي وتين أت كو قراته أود ماشى نوي ماتي وعلى وحي وتين إن السماء يسطرها لك لغته aad baa lumaha santahay dal abdulle ilaahay waxaan ka bari xajiin baa dhaxdeen la martay wax dal abdulle oo la cusuqo ma jiro kaga rutiye sheego aniga dal balama mara gaari baan wataa waan wareeyo meel balama soo mara dal abdulle wax lacaha u dhaxay ma laho wax humaan oo isku qaw ma laho shakhsi waaye وحسن أبو شخص مدي الله يسد حيافر إلهي وحن كبري دل عبد الله غروب تسوسو دمو سيدا أنا هنزلي ماشي وحنو ملايين لينك هذا اللي حدا جيرو الحكوي نسكب النافع شرفت يقيمة دل عبد الله صامري وقرن وحمانتو لحتاني هينا واركا وأنا أقول لك أن أنا في لك أو أنا أقول أما أن أي أقول لك أن أنا أقول لك أن أنا أقول لك أن أنا أقول لك أن أنا أقول أن أنا أقول مر مر لباد مر سدحاد وأنا أقول وحان أن شيء أنا أقول لك أن أفك عيال دل wax walaalahan gudwaaq dalaan ka sheeganay ma jirto waxay noo dhameen ma jirto wax humaan oo ka sheeganay ma jirto waxan ka sheegan doona ma jirto bismillaahir rahmaanir rahiim ilaahay abshirtaana waafajiyo bismillaahir rahmaanir rahiim ilaahay abshirtaana waafajiyo ilaahay khayrana siiyo waxan ku hadlayno khiyaano ma wa hadal runa raad al abdullah salaam aleekum aniga waxaan u maleeyin ama iga dhiga ma iga dhignay duqre dalbaas ka dhigaaya marka ninka cidii si la yiri waa nabad oo way heshiisay inuu barwaaqoodo baa ugu in had wax kale uu sii sheegay ma jiro cidii dal abdulla nabad allah ka dhigo allahna barakeeyo dal abdulla geed weyn qodax lumaa ku dhex duma ilaahay qad subhana ba garan meel uu kaga duma geed qodax lumaa ku dhex dumay un warmay bal faatixada mara geedka qodaxda ilaahay inuu dhinac nooga bixiyo geedka qodaxda leh أنا هذا هن أي سنة إنه دم نقصه دمي تمر الله نوعا ده جيت كاتمر الله نوعا ده دل عبد الله ولا سوى الله في ريو سوى الله في ريو واحد أرك جير هذا ركته سبحان الله لا يرى ده واحد أرك جير نحن أنا هاي باي ماضي واحد جرم وين باي ماضي دل سلطة شيء أو خلا عرارة أو حبيس ورسن كري واحد الله يعوي نقطة أنت وواحد كلا أسيب كلا ملك سعد وياه هذا نفسي أنا أنا قراني دي بانسكو يدين haddii garda ra'yi tahayna ilaahay baa xaqiina noo soo ridi doono dal abdulla intaa ku soo dhawaado inta kale anigana maya waxaan ka imaaday baadiyo walaadahan iyo cidda reer dal abdulla waan is ogeyn reer gudwaa fadhi baan la galay odayaashii shirka ay wateen waan ogaa fadhi baan wada galay hadal fiican baa ka soo baxay reer gudwaaq baan codkooda ogaa
خير أباي خير قال ويجي دمبيه ويدان كي قتك خير قدام وحكي له دباي سكتين مجرو وهاي سكتين أدب سكتين نكاء سكتين هو ولا كا نكاء علمه دم الله والله ترتير ما عندهناي ساسن أنا وشركة سنوجا وحنا كنت ريح بقى دل عبد الله ما أنت نبض بعد هاي سكت علي واحد يبغى يجرب ملها قال دلل يقدوا على دلل وأنا اللي بدي أقامه قام هذا منا من يحكرت منا مجعل كرت نك منا نوع منا جعلال والتهلكة ده دان شيء إلى أنا قبحيه ما لسكوري حلا ما قرناي وحنا كنت ريح هذا الكا وحنا كنت ريح بقى هذا قاسن قاربة كحلاي تضبو مثلا بلود بودين أرنتن صدح بلود بودين وأرن ألك وده أرن ألك بيسميان أنا أنا رالي ما نوقع هين هذا أنا رالي كاهين أنت ما يجرسيه رالي ما كاهين نود دل عبد الرالي ما كاهين صدح بلود حلا بودين وحنا ربع إيه هذا وحلو ضرو ده كم أكل الجعلي وحنا كحو ماضي فدي عبد الله متجو وحنا إلا أنا كان أقطع هو والله بيني دي مشي ده أصلاً أنا فديا نك يوقف في أو هذا المركب كله الله قولوا إن ده بركة مو الله يأويس يعني أقطع وأنا سكون حيو أنا قاعد سكون حيو نون أضيع السعودية دقي يا بالك هوا السعودية بالك عبد الجد بيل السعودية ينقل غير هذا يوسف عبد الرشيد وحنوسي نكاء وحنا ربع مركب هذا اللي جمد الليل وردنا عبد الله وين بكسني وين بكسني وحان هالمامي دوق عبد الله إنه هذا هذالي تذكي قدام بيئن لكل إنه أوها إنه نوش يجي إنه حنوسي هاي وحنو اللي إيمان كرين ما أنت وما هاتا شري إلى درات حنوك هاسو نوش يجي إنه ما أرتاع أوجر وحونا نيري وحلا وحي ماشى كصباحه رالي بانكو هاي سو ساس ما هين ساس ومرك دوق نوجيري aniga maartay anaga hafnay inaan hor ka sheegno arinta ayade marka waan ka soconayna marka waxa noogu xiga dubad fadal alhamdulillah rabbil alamin mahadan maanta ilaahay bay usugnaatay ilaahay baan ugu mahadnaqayna aan maanta bal quruxon day reedal abdille quruxon way uun maqnayd ilaahay baa mahadda iska leh ilaahay baa mahadda iska leh ilaahay bay usugnaatay dakale culimada way mahadsan yihiin diintooda iyo aqligooda iyo fikirkooda ilaahay kor ka yeelo aad bay u mahadsan yihiin arintan way la soo daala dhaceen in badan bay soo wadeen juhdi bay ku bixiyeen annakana waa la wadnay arintay noo keenayna waa la qaadanay khayr allah ha siiyo dalal abdulle ninka waddanka jooga shirka inuu jiro maanta wuu ogyahay ani waxaan ka imaaday dheertu madax gisi ninka imaaday wuu joogaa damajaalay ninka imaaday wuu joogaa taana rifa ninka imaaday wuu joogaa dheedheeb ninka imaaday wuu joogaa reedal abdulle nairobi dadka imaaday wuu joogaa shirkan maanta dhagaha la wada taagahaya nin jecel inuu walaal lagu noqdo iyo nin in lagu kala kaca jecel ba dad badan baa dhagaysanaya maanta shirki maanta wuu qabsoomay dalal abdulle wuu midoobay nabad bay ku dhammaatay نك نحيونا نح نك فرحيونا فرح نك فرحيونا فرح كين نحيونا نح دلال عبد الله ورال بن نقضي وحول حي مجرن وحاول يضبط انتو اسلايو وميت كلا قرطو ودب وين كدح دح عشية رير كان فكر يربا كدح دعي تينو اسيا قبل قبيستي سو مجرتو ولا اللي بالو ارنتي يكون اماتي دلال عبد الله وهشية علماء خير الله هاسيو واحد دنبه او لغا هادلهايه مجرو رير كان دنقريده لغا الااليو رير كان اغلب اوديال بدن بوليهي تو واخ غرد بوليهي علمو وليهي ميل واخ لغا غاري ما غرانين سوم بو واخ كل قدر الهي باهيد واخ الهي اون حقيسه كسوناته ام باهيد تينا مانتا الهي نخصوصيي واي نو دماتاي ميل والبنين تغاب اني نبدا كانا بلا مقلي هدا واخا واه ادونك فرين لو اسكو سو فري جيره ليه جيره هبل بلغارس كا ورن ما جيرتو hadda waxaan laga fiirsanayaa Nairobi ilaa Liboy ilaa dibadda Ethiopia laga fiirsanayaa marka arin dad badan dadka intiisa badan maanta uu ku farxi marka khayr Allah idan siiyo dal Cabdulow kor Allah idan ka yeelo danihiina khaaska iyo ku caamka aba ka tashada khayr Allah idan siiyo Sheikh Hussein waad maadsan jazaakallahu khayr mudey dubad salaam aleekum dal Cabdulow ilaa yaa maasuf riskale nawaaf jeen bacharan sku imaano isku kan keenay maadaa ilaahay baa iskale culummadii soo dadaashay ee soo xarbisay ee
أبين يمال فكر يحدد يحول يوحل بقص بحسي إلى آخر هسيو هدي وح كوش شقي أو الماء هذه وحو في عنوية من آدم قال أنت سوا كين لا دودة تهزكوا كين أو وعلى كده نقول الماء هذا أي كرتان ووح أن ليه كين إلى يبلغها له رد العبد الله أنا أرت عبد وأنا هاي حمل إنني عمري له ومقال جارس جو رد العبد الله متجرو نن إلى نجرو الله لقيا ولكن نيجي عمري لما جرو ما يلاني سديت كان يشم بجيران أبا أنا بقول بقول أنت حس هذا ما حارين حسن رسول الله يقول نعم وهل ما مه أنا أبوه نونه يا رد العبد الله نبأ يا جيل بويا عمري لو نونه يا أي وعندنا جاه يقول إن كان سالي أبوك جاه الوجه يا شنب يقول يه وأنا سرقة أرصدي نسوق إمامها وعجيت إمام ما كان الله يا عجيت إمام وصار له ضحية يعني كان اللي بقي عمري أهان تديك وين بديان وجه بقالي كرو وجهان مركي ساعتي ده العبد اللي أو أنت حواك كلام قام مركي كوات ولا شيء هرتين لما شيء ما أنت شيطان بكاء ذي وحرمنا وهو بعض دعوة إن لك صبر واحد دعي ضد بانتو إسلايو نمر البانتو اللي هنا حيث قد دلين بقول لكم تن إلا سكاش المقا لا بقول لفرت مسكد دلين هيدا حي دلين كده نو أنا كم حيث قد دلين مركا وحاوي يي نكس إنو صمر وحفي عنوي يي إنو حسابتان وحفي عنوي يي نما يهو حيدي شيء رد العبد الله لبكن يا حمانتن إنا نقب بحضو ونقب رماتو ونوالال أهانو وندانتين نقب صنو oo wax aad u ah nagu farxayay oo naga naxo oo wax nagu nagu farxayay oo nagu farxo saasa raba noo arinta inaad qaataan marhamna aan isku duceyno ilaahay aan isku barino aan isafino ilaahay waafaqaan naga dhigo waafaqaan ku dagaalo wax alla wax xumaan oo inaan mid ka wal ahaano diyaar baan u nahay salaam aleekum waafajiyo maanta aad baan u faraxsanahay haqiiqadana faraxa waxa weeyo إلهي حقي سيكا سوغناتي ما هي إلهي داد كان واداد وغير الشيء أنيقا إنك استوى هذا الدقاء هذا أبوكي قوي هاي عبد القادر لكن أنيقا أنا ما يري سديتن بهالقو إيقا سوهري سديتن يهالقو إيقا سوهري أنيقا دال عبد الله وكان أربيزي قدارو سرعه إنا الأويان كيابي وروحان وحان وليين على قريماها وحان وحان كا سوغناتي ما قررين أنك وحن واحد كسرنا كلام شيطان بكسرات شيطان نهدي أتقرن يصير شيطان يصير شيطان جن ويتين شيطان كش شيطان كبحالي راه عود بالله من الشيطان هذا ترى مكاتي لكن متى بنادي عن كاتي تتك سجى هذا عبد الله وح ما جن كذب بيسو وين أنا إنت داري يلانه ونوم أربعة أضي هم ما أنت أمر دلني يلا هذا نك ما أنت ما جن ما دواني وح جرب عن هذا الأوس إسحامني بالخلاف حنت هدي له واي واحد طلقة كل دلعي هي بنت الاسكوشة كيناي وحال رأى ذال عبد الله ورالك حبرن حنت أنا بالسكوت وحارن واحد طلقة كل دلعي وحاسة كمدة مدة ومدة مدة كله ولو ما هرت سود ده شيء تارق بشي طبنا تارق بشي تدوات تارق كم يصوب الله عرنتن وحن إلهي قبرينا أولاد دودي عيكة أولاد دودة أولاد دود يا أيك يا الدين تود بإلهي إنه إله إله في اليوم وإلهي ومالك اللي يبي هاي إلهي مالك خوف كيس ومدة حين مال دبتو إلهي كبحي إلى بطل أنا كنا وانس قالنا ولا البانه أنا واحد دم بإلهي وسلوكين أفس كان نين ما تاس أفنين أفس إلهي ورالك يا إلهي كده عبد الله السلام عليكم ورجوني أنا وحكي أنا وفيري يا هذا لازم معنا نقدهم فرحات أوجد بل فاتعدوا كل ما بنتياشنا أنا كإنا إقل من ولي سيدنا أوفر اسمه الحين لما يورط واحدين شيء هنا عروض بان كت جينا دخل ونكسنا المها وتقنا ربنا معايا هذا ننحنا في المبنى هذا هيد ويل كذا بقر بقر لقى دكان لها وعلي وركن بتقنا فهم كي هبلها كي محوها مجلس كي هبل لما له جو مرد بعد صاح السن لا إنا ما كيف المقل ويل كذا بقر جو في المقله بعد عليه إسوا داف حتى بقر في الماء عن قوينين وضدك مارتي ولا لماذا قاد وتحقلون المسلمين في عن إيمان قبارها الماء هذا حتى الدحيين ونك في عنا بعد لما حكود على ذي برضو لحالك حوالك كلمة الماء هذا حال في عنا وقتهم
علماء وان دين دعينينا جنة فردوس واحد يكون دعي من بغلين الله يقليه واحد قيمة بضم له محال سدح بلوط تبنشل نكمانا درن جيب كينا كودين فكرة ديننا والقول لباني دلال عبد الوين مدوبي كي محاني عدانينا شنت قارورة دول الوين مدوبي خلافكم هو دماضي مرد مال وحمد دلان كي واحترينه يقود دلان أسارنا يعلم دو كوكبا وان شافينينا أفي أدم بديار بان الله مركا انت هلو بابا أرنتنا هلا فافوا نقول لهم نكارت وان مدونا فريس فرانت بان محاي الأول بو أنا عمير أنت أمير وحنا مدح يالينه وحنا كل لو نبي اسكخلط بها الشيطان باكبان موكل يه شيطان كان وان قول عنه سيدا هلو عقاد السلام عليكم ورحمة الله وبركاته أكم رادة عبد الله أرتي لابا مهد اسكالي مركا كوبات مركا لوانا وحا مهد اسكالي ونو ما جعلنا يا علماء دي سو سار سو هو دي سدح بلوت إيو مالمو بلو كسو هوس كسو بلو دي إلا ما أنت ماشن كنتي يا مهد اسكالي مهد اسدح دور وحانو علنا يا رادة عبد الله أو قاتي علماء دي وحي وتين وحوال بو حمانا يقبيننا كوضا اسكتورين وانا كان قاتين ايغان وانا مدعلنها انتا كدب هورتا الابا ما هاد اصدقناتي ما انتا شركا سكوكان نكيني انانا هالي شيي انان كام عايز قبسنو دادان لبسانو وضا حلدينا اسكو امادان اسكو اويان الابا ما هاد اصدقناتي وحيار هاد دايدين كدارو نمبه ما انساك ما انو حاكسو كعيورتا ماشي لرهدو همي شركا اوصو سعدين تا انو ساعن او قبسنو وان درين ماي ilaahay ee dhakeenay arinta uu wanaagsanow waan ku maadinay oo waxaan rabnaa hebel uu qasaaraday maqash war hadda dad wax aad disho oo wax aad xamato oo wax aad dhacdo oo dadka isku dirto namimiya aad noqoto namimiyana ilaahay wuxuu noo sheegay inuu ehel naar u yahay nin aan maartay aan quraan garanay inuu caama ah yaa wuxuu maqlay naaran talada markuu wuxuu nimay naaran talada ma dhaar kasta la leeyahay markii la tujinayay bal faandartukum ii sheegay macnaheeda war adiba la maxaan dhahnay naaran talada noo sheeg waa meel Tanzania agteeda wuxuu yiri ana waxay ila tahay naaran talada talada lagu naar galo saasan umar in buurinay tahay sabaan garanayn marka hadaan shafka dhawaan dhamno yawma la yanfa umarun wala banu illa man talla bi aqal misal war nimay haw diinta ma artahay gadaal loo raaco oo ilaahay ha laga baqo oo ha loo isku tanaasulo walaa lama helahay dad lama helahay dad lama helahay dad ba maanta arintan ka naxsan أنا مكان بسك إلى صالح مكان بسك إلى صالح أو تروح أو دام هبك مجرو أو هاد دلالة هل كوميد أو هاد دلالة كوميدرو هل كون أو هاد دلالة كوميدرو نمايو إلى أنكا بغنو أو تكا أمارتا سكسو هيرينو ولا بان هاي مكالو غوينو ميل أمكا بهينو ملو هو سلام عليكم سلام عليكم هاد دلالة وإلى تاي وان قارن الماشي عن سؤالني تارك عدي الله رو وقيد دير وصوم رو تبا شاب بضل نقولها مال عضب لي ايو كون يو دين عسكو هايو او حوالها ماشي اجي علار هاي الوفرو ان شايدان كاللغا الاري كلمة باو صارت محان هذا الكاوليه مومن حسن با بذوبي معناها وحبان سميني او هاليني ملي مؤمن حسن بابذوبي إلهي ما يكون داريه أنيكا يا عبد الرشيد يا عبد الله الدوبو يا أبو الله حرام أفرتنا لأن نبال نحيم مقع مؤمن حسن رجل أنتو أطشا ذي سوق هذه دولة كدقي وحاصل لك لوأها إلهي هؤلاء حرستي شي حسن حامد شرطنا لأن نرهد العبد الله يا مؤمن حسن انتان اسمي أيضا أولا بستان أولا صور دافي قبر لا حري أو بريسون تكوجرتو أي كل شيء بريسونتي العقد اللي قبل حين وعينا صدّن شيلين أيه هاي صدّن شيلين يعني إلكشن كي إنت هنو استعني وحيرنا لقى قاضي مدة دبادنا بريسون لون والبس هذا ليه إن سوق لين أريتا أيده حق سمي أفرتنا راني بنا أبدو لياش نكي ولي منافق نماذا جدد بدن بيلادة وحانا ولغي سومرين مد اغدران محاكمي ذي اللي بالحستيقة نكا وحو سوى السميييي حداد كحسدو ديق إلهي بذور استاع عبدالله اللي بودن بيجي سأل الله داف سوى رقبان بغرو حب المهيبان رقبان وإن لدونو
وأنا أقول لك أنا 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 أقول ما أنت محاك الجيل هذا العبد اللي كبر بالك الجيل كبر كبر محاك الجيل خلاص كبر كوال لقو جواي كاهل وقادوي أنا جوا حيلة تاعي أب بعد ما هتسنتين وحنو ما هتعلن علماء هذا العبد اللي ولا رجاله واحد قبتين أو واحد كسر بحدين مسؤولية الدين أول هرو واحد صوبرتين عروتي ناتكو بيلا نزل لكن ما أنت دل العبد اللي يا ضوض بوسكتين دم بيجي الله نافه هاو شمس عن كسي وو وحسمان كبد عن قرق الدوني وعلى واحد ولا كل نقر هيان يان كل الدوني لا ما هي المال دير بان وجدنا مال دير هذا وجدنا وحيا لها ير كافي لعوضي معها وحا عذر ايه ما نتند لا بان جوي شيخ انس لجوي افقار صون قاعد كجوي وحدا اسمه مقاو سيد عبد الله جوي كل كهوتيل كتي لكن نل عيال دلل بمجد مجو عيال دلل مجو رجع دوا قاجو كل هوتيل كي يجو يمانه إلا كل كأس يحناي بيت واحد جو أبا قيلو قريه إبراهيم با نل رجع دوا قاجو واحد نربحه أسيع بحياة حتى لما ده كان الله رجع دوا كمان إلهي ما كون دارته أسيع بحياة سبنت يا بحياة بيت مالي دوا تاني يبغى أنا هجومني ورجع دل عبد المحن كوار نور دواته ماشون وين ماشون وسورس كاير السياسة ده وحيالتها إلهي دون السلسية ووضادي كل عرهي وحا أن كمارن دعون نغم مقلان كارو ريدا العبد الله بجرتو وحا الله وحا يكون بكسره يانكوا ولا عليهن أنا والدولينا دادي الدنيا بو ما حيالا ولالك هاتاتك تكتبني كلا دونني ما دوليني أنا وحيالتها إلهي بام هات اسكاله ما انتها دور ريدا الاسكوي ماضي مردب بي شايدانك يريد وكسو قلو أنا سوء أفحرلو أنا قصداس إلتو بالله تو السلام عليكم ورحمة الله وبركاته السلام ورحمة الله وما سنتهي وحنا نجوجا نمن متعلمين بان نجوجا أو قارقود ميل فك إما نلنا شقين هاي مهوش ماجنا بنا نجوجا هذا وحنا كلمة سين هيا أورح وحنا ربعنا نسوق عليه هل كان وقع بارو نجيب عن لوسي كين بسم الله الرحمن الرحيم أنا هرتا نوض من شيقي ضل عبد الله نهرت إنه وضع الشيبان وين dadkii sheeydaanka duurka ku xiray doqomaha isku warramayeen haddii ki doqonaa weli duurka ma ku xirnaan ki aqli ahaan uu niman ninkan sheekh xuseen weli wax idii sheegay ma leh ani ahaan lixdi bari ee nimanka ku dhimanayeen meeshii dhibooy aan ka soo qaadayne lix ilmood oo meesha uu ka soo qaaday ninka ugu yar degree uu leeyahay jannada allah ku gali xagga diinta iyo xagga timaadada midka ugu yar baa degree midka kale waa master nimanka agoontaha سياسة أخرى تخير الله وسي ما هذا صهره دعاء اللباد شركة شامينكو جامين على علوم هذا إلهي وما هذا إسكال ضد بيسوه شينجرين حتى يفرد الأصل نقدين هالشيئين وعرفك الدعوة الله صار مدك على إنه سندين أو أرنتا أي وضان وولي بحبت حبت عدة أسي جلان أنت أصلا أنا جهدنا أن كوجو بابين يا خدا دانمي ما هذا إيه صهره أذكر اسمه ويجاوني هاي أنا خصوصا أذكر موجي مربان كوري أقل قال لو صعدوا الكينيا لو جوجو رياض دلبا أسكلا أنا أقل ما أسكو شيءنا أنا جو كوري أنت ولي مدعين سو ما جيت ما يدفن توا سو ما ذا دين عرض خشين نوانيري حال كان هذا نبض نهاية أقل كان إنه جوجو ما رياض دل الأم كور من أو ونا كوري واحد أم خصو عنا إدفك كلا أتسين إنسان ذك يعني بقي أقول تي أنا دمان إنسان ما سين كوري واحد مدعين أنا أريد عورت ولما شاه حسين دتك على رقبتي يعني أقولتها نك أويان ودقري إيه مصر إليه كسوك أولان قوه له أنا أنا محمد مقبي عمل كيسي بو يا حقا كده هاي مارك لكن ونلا شغين هاي هذا وحانا لجوغا ها ومارتي كلمة دي ونفس فسحي معلن كان لجوغا معلن موها عبدي أو أصغانا مدير وحسوما منو جرى معلن وحان كيها بيونو خطبة دير تفضل جزاك الله خيرا السلام عليكم السلام عليكم منوشين هذا أمها سنتين أنا أولي ومعنسينها وإلهي بانكم مهدينينا
فرصتنا قالي إن أنا هلني تذكي دور شدة مركوجيرو تذكر هذا الكون أحسن قالي هور شكون تحققلي وارد دلال بين مين شيء نينك الصوت دورنا نينك الريدا نينك الريدا نينك دورنا أيوة وارد دلال هذا نه مش عشمان مين شيء هذه دولة لا يستوعب وفادي لا يش نينك هو هو رئيس هذا الكون أحسن سبين وارد دلال هدي مال فريستو أول له تلك هالطريق وذات هذا نين أذيها هذا وراء الدلال ورن عذر كنتو كم مركا هذا نسكت تليه وينك صرنا ديفر ما هنسعفينه وذات ولا له أدى أمة سنتين همين الدار قلوان الوجه النقار كان هدي نكبر قبل أنا قاعد مع كوجي ذات كهوس كفدي إلهيو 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 بالله إلهيو لا يقبله مع هني وذات دوزي سدي لا قبله وفرح بدين سمو مركا واحد سكود رفه واحد سكود دجاله مجرته صلاة ديا نجاه لابين صلاة ديا نجاه لابين هل كل شيء ومان تعديك إنه هبلو يا إيالي مسلامة مجرته مدنا الدليل سبحانه وتعالى هبلو محجري هبلو محجري أسكت دينه أنا معانا هيدا هذا معلو وش كان هبلو محجري مع كرب تقع أنا معانا هيدا ها جرجا ده أنا هاي سنة جرجا هيدا السلام عليكم ورحمة الله وبركاته أرتو مان تا ilaay baan ku mahadinay aa arintan hadda dhacayso juhdi badan baa runtii aan ku jirnay meel aan joognabo walaasa badanna way naga dhaceen hadda aan jilibay muu joogina hadda maanta u imaade anaga habeen hore asirkii 10 ka saacintayna fariisteen reegudu waa wadaadaha yaa isha ku tukanna meesha lillaahi baan u wada hadalnay abdullahi dhow u fadhiya odayaashu fadhiyeen waxaana hal shay un baan wadaadaha tusnay هل شيء وكذا مش شيء جوا ركتين روح عسان دهنا عبد الله يقول هذا الكلام قبل مركا أرنتا لما صح فسر هذا النقطة ويهلابي أرنتا مركا وهذا ده أديبنا وهذا ركتين بعد دهنا اللي معناه وحي وحي اللي طاقته وح كلو هرب دوا وقب ماله هذا دوا مو شيء يعني أنا أبي عبد الله دوا مكان ساق ولا الكيا مكان ويقول لك فرب أنا مكان موشيغن محمان يكون مكانين أما فعل موشيغن قصد مرتواي وحاوي أنا كان ويدي مسؤولين تا أما سانا روحا وحو مثالي كرا إذل أنا هادا نهوري بادان تاقو دار العبد الله المثالي أفكابا المثالي هادا هادا ديدو هادا سين كو غلاوة أدونك متحانك أسهستو مركا أنا كا واحد شيني إلهي ما هادله رمبا أنا كشيغن وحي جيرو إلهي بانا ما هادا أسكاله ولدهنا وأمها تعلننا إلهنا وحنا كبرينا أنا كعد عن سوء نمسنا ويكون حاجة نقول دهنا إن شاء الله إن الدين آخر سنة دين كاتم بعدنا أفكار دين كيس أنقل قالنا بيكوس أنا كتشوش بدن كفرنا أيقنا تشوش نوفرين مركا وأسهاجيننا مركا إن شاء الله إلهي وحنا برينا وأسهاجيننا الله نعبو مركا وما سنتين ولد ديال shirka diin baa lagu khatimaya oo maartay la soo qaaday oo qodobaha kamid ee muxuu ahaayay noogu dambeeyo hadda waxaan soo gaarnay gabagabadi mashruuca aan la joogaa oo noo soo khatimi hadii ruux kelimo u baahan inaan siyana waa diyaar fadlan fadlan bismillaahir rahmaanir rahiim assalaamu alaykum waraxmatullaahi raad al abdullaw aniga halkay ugu gaabeen wax yar baan ka hadli rabaa marka oo horeysa horta culimadu ma had arinaya culimadana maanta waxay dhaafeen taariikh aad u weyn oo magaalada Gaarsaan waligeed ka dhicin laba qowmiyadood oo kala maqneyd oo culimo isu keentay oo dhameysay waligaas kama dhicin marka culimadana maanta waxay noqon doontaa bari cid is gafto waxa la dhigi doonaa culimada reer dalalka waxay sameeyeen waad weydeen maxaad wax uga qaban weysin culimadana way maatsan yihiin taariikhdaas ay maanta dhaafeen bari waxaan maleen anagoo laba nin baan tabliiq raacnay markaas aan ninka waxa la war istaago dadka wacdi wuxuu ku hadalay magaranay wuxuu yiri war ilaahay ka cabsada oo ilaahay ka cabsada qabla mooshu ilaahay ka cabsada intuu fariistay hadda waxaan ku soo wadaa meeshu waxay joogtaa maanta war ilaahay ka cabsada reer dalal abdulla maanta waxaan u maleeyni nin ooyay inuu akaaday waa farxadda ku jirta qalbigiisa cadawga nagara maanta waxaan u maleeyni aad buu jare arintan waa arin guul oo aad u weyn oo na farax gelisay xaqiiqdi waan sugeynay in badan bay soo jiitamaysay maanta markii arintan soo gabagabowday farxadnada aad bay u soo kacday waxaan rabaa
ku khatimaya culimada nadi sida ay noo sheegtay diinki in laga bilaabo meeshan aan taagana laga bilaabo hadana oo diinki dal abdulle aan dib loo sii dhigin anoo ku deen maanta aanu maleyn hata ninka dadka u tabari hadii la maanta hantida inta laag baa lagu soo saaro u bixinahay kalgacalada uu qab kari marka walaalayaal waad mahadsantihiin assalaamu alaykum wa rahmatullahi wa barakatuh hadalka mawduuc reedal uu leeyahay laakiin midkii aan ku jirnay ka duwan waxaa la yiri geesi yaa la dhahaa aadkiisaba ninka garab leh oo la garab taagan yahay wiilka reedal abdulle ee dheertu laga soo doortay meeshii uu electionka ka sameynayay aniga lama joogin magaca reer dalal baa lagu soo dhisay hadduu dad la taagnaa iyo dad hadduu diidnaa raggana in yar buu ama xumaantiisa isku bartaa ama wanaaggiisa isku bartaa saddex habeen yaan wiilka aniga isaga qol seexanayna waa kelmad weligay aana nin siyaasi ee ka maqal yuu igu yiri wuxuu yiri adeer cismaanow waxaan rabaa inaan u shaqeeyo oon lacag ka doonaynin oon ilaahay dartii ugu shaqeeyo oon meel dheer geeyo hadday ila shaqeeyaan maalinkii election la gaarana axad reer dalal cabdille ah hadduu isoo garab istaago ani dadka nin walba meel buu ka imaado qabiilooyin badan baa meesha degan ciddaan ka imaaday waa reer dal axad hadduu ila soo istaago kursiga xaaraan buu iga yahay hadday dhahaan ku noqo oo meeshaadna geysay ka sii socona waanu istaagay wiilkaas waxaan idinka baryay reer dalal cabdillow shalay siyaasadda tafowd baa lagu ahaa xoogaagii khilaafkaana waan dhammaynay ninkaasi uu idinku shaqeeyo la shaqeeyo idinkoo idinba oo garab istaaga intaas maan aniga sheegi rabay wabillahi tawfiq lagu noqonaya moogi hadda meesha waxamale wax walba soo dhammaadeen ani keliya waxaan u mahad celinahay culimada culimadaan u mahad celinaya aniga marka arrimihii kale way isu haageen nin walba wuu hadlay wax fiican baa naloo sheegay marka wanaag allaha noogu dhameeyo culimadana dembigooda allaha dhaafo salaamu calaykum salaamu calaykum reer dalalow waa mahadsantihiin culimadaasiba boqolkiiba boqol way mahadsan yihiin reer dalal cabdille waxaan u malaynayaa xoogaa markay sheegeen waxay dhaheen maxaa ugu wacan meel walbana annaga ka talinaa annagaan u liidanaay soomaalidu waxay tidhaahdaa ragga hadduu kulli labaad isku raaca haddana dhadig buu noqon waxay ila tahay ragga aada u jecel xaraarada badan in la dhimo hubka oo meeshii maaragtay ay leedahayna laga siiyo meesha kalena in laiskaga turo kolleyd wax walbana waa dhammayseen culimada way mahadsan tahay diinkuna naloo soo qaado aan wax kaloo hadda aan ka sii hadla ilaa wax walba waaba la dhameeyey waa mahadsantihiin horta ilaahay baa mahad iska leh mahadda labaadna culimadaanu celin intaa markaan ka gudbo waxaa la yidhi tol waxaa bartay nin taliyay nin tuugsada dalal cabdille ma xumo horta dalku kiisa u wanaagsanaa wey dabayl yar baase dhacday dabaysha allaha naga bixiyo ani maxamede ruuxu dalal cabdillaah oo hal habeen xumaan ugu taxay wallahi inaan leelayn hal habeene waxaan arkay anoo gobol laygu dhigtay waryaa maxaa reerkaa oo la socotaa gobol laygu dhigtay hal kelmadaan ku xidhay ninka waxaan yidhi waxaan ku weydiinayay ninka horta yaa waay waxay gaal dalal buu yidhi adigana yaa tahay guduwaa dalal haddii adigu laba dalal kala sheeg laba dalal kala sheeg ilmaada rayaalow ilaahay baa cudurka bixiyey laakiin ilaahay baa bixiyey hadda intaan idhaah iriddaa markaan ka baxno haddana beenaa sheegna ka warrama yaindhicin asalaamu calaykum waraxmatullahi wabarakatuh assalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu reer dalal cabdillow waad mahadsantihiin aniga hadal badan ma sii qabi aad baad u mudan tihiin waxa maanta aad samayseen waa wax lagu daysado culimmadana waxaan leeyahay ilaahay carabkiina waxsan allaha saaro waxsan baa ilaahay saaray ilaahay haddana waxsan saha saaro waxaan kaloo rabaa inaad idiin sheego inaad culimmadiina guddi meeshan aad ka qabataan guddi aad dadkan ka qabataan oo reer dalal inta dhimanna u dhammaystirta idinkuna sida aad isu soo bixiseen intaa nin walba uu ka dhimanaya reer dalal isagaa hogaamin intiinanaa hogaamin intiinan cid kale looma doonaa haddii ninkii dhintana kuku lagu kaba waa un la heli maxaa la rabaa
إن علوم هذا لقت لققعت تلاها أنت أنا كلا هذا سيد اسمه وش هو دادي هرت ولا دادين هذا واحد اللي راهن ما بتجربه هذا إذا كان نوع علوم إذا كان نوع نهجة ومادة هذا إذا كنت دب في عشنا إلهي بقى إذا كرجال أيا كان إلهي بقى كرجال السلام عليكم ورحمة الله السلام ورحمة الله مشروع تفضل بارك الله فيك مشروع نص ختم عليه وأنت كنا هنا السلام عليكم ورحمة الله وبركاته هذا توقف برحسن يا مانت أنا فرحسن إلهي بقى ما هذا سكال مركو كواد وفرصة النسيه مانت أنا سكوي مانا أنا جو إهله أرين تانا دين أكون مهسني مركل لبعض وحام حسن وذاته سدح البلد برامج كوسو جيران أدو مهسيه أنا جا قف كي أقول إسكال قادم واري هذا هون تربتان وحنو بلا إنتمان دقي وأنا أرين تان كلا فرصة ماش أنا ويفديان إن كان ويكم غيي وهاير جاري إن إتوبي ده الراديو وأنا ده محمد جواد شو محمد جواد الله الله وأنا ده إثيوبيا مركز هذا الأزقفين سيد وحقه حلسين وأنا ورمان منه وذا ده ويجي ويورمان أخبار فرابة نبويسي وحان اللي هادي أني بعض كيني بني كيني هل كاسان جاري خير الله سيو ده نقول بمر بصباح وذا ده خير الله سيو أنا كمركز ورك والد أمي سيد لو رأيبان يان يان ربعنا قدر كو من مدن أنك هذا لنا أنك دبنو من نمطن أنك هذا لي أنك دبنا لابو ذات كمان تمشي كم مكان أهلك نينك حنون كم مكان إلهي عافيو وحنوجا هي مانتا أنا كدور قف ومشي جوي لهذا حنون كم مكان هارون محمد ولا أبريشيمي هلو دعيو وام بغضي أنا كنوري بانكو بغضي حنون بكم مكان لكن ما أنت تبغي جوي لها وحكوا لما أنت مشي كم مكان جوي لها دوم محمد حسن ها سكان الله بلو تستال كم مكان إيروبي هدو جوي ما أنت تبهورك ما ذهلك جوي لها دوق عبد الله يبغى تبغي حشين وحنون كم مكان أسكن الله عافيه لكن أنا وحان ربا ماشان دات كمقان إلا هذه نينك حمان كمقان هدو إلهي را وحان كلا أنت أخو داري وحاد وقت إيمان تبدأ لن يدى رياف قاب إن إيمان بلليه هي نيروبي مارك اللي ترتم هاي لن يدى رياف قابا ترتمين من ري دلال بامان تمسؤولية دي هيا نينك أمان توحو أشاقيا ومدى جوكت نيروبي أودان قاسة عوليها نيه انت كالدكن قفك اللي حرق سجى السودان قفك حنوسان سجى قران أقولي ما له رأي ورد اللي يرشم بأنت كبعن إلى إثيوبيا تجن ورك أنا جن حاجة قوي جن إلا أنا يعني ينتهي لسه حريري مرك أنا وحارة بعد أنا يرد عد هدول الله يراه رياض دلال إلا أبا برو لسكو كأنا لاصة مي مامل جمن سكرتري تراشر عدد أسكو حيران وواحد لدو أنا أي نقدان هدول الله يراه سيدان وحارة وحنا كلو كدري وحنا بعدين نقول بعد بكي ماذا نوال بهاجي عدي سي حاسكي ساوجي رياض العبد الانومي دوبي قبلها ورك اوهر قادن لو اياغ انا دنا سوق سي فيعلو غليني برامج كان قبلها لا غارسي انت وحان وحان كلو راعيني وداداد ان اوغا دنبنا مامولك انت سو هري او كميت هي ان غودي لا قبطو لبدا دينا غودي رياض العبد الان لا قبطو او وداداد لا شقيان لبا عده ديني لو اخري لكن برامج كان وحان ربا ان وداداد اي داديان اياغ لوغا دنباي برامج كا ايغا سو ودين hadeen la dhahan waxaan akhrisaneynaa guu marku loo ayay ku xiranta because anaga hadaan dhax galo xalayna wax leen marka waxaan rabnaa maamulki iyo nidaamki wadaadada inaan oga dambeyn haddii Ilaahay yiraahdo garabkiina Allah ha galo miciimaanahay habeen iyo dhaar waan garab taaganahay anigana aad baa u maasaynta Reed Abdulle meel baa joogtan aniga haddu qof xanuun hayo anuu hayo waxaan u maleen aniga waxaan noqday cunug agoon ah oo laba nin oo walaalo la sheeno ka weyn ay isgabsan yihiin ninka mamuli waa asan ku noola marka maanta waxaan u maleeynaa go'aanimada waan ka baxay aad baa u mahadsantahay boqolkiiba boqol barakallahu fiik mashruuca waan mahadsantahay wa jazaakumullahu khayran waa runtii wixii ma artahay xamuusan allah ha caafiyo wixii kalena ma artahay allah ha waafajiyo khayrka harun wuxuu galay operation culus buu galay allah ha caafiyo ilaahay ma artahay caafimaad degdeg ah siiyo jazaakumullahu khayran duq xasan musalaha asagana wuu culus yahay oo ma artahay da iyo xanuunba uu hayaa أسألنا الله عافية وأن تكنينا مركان تكنينا وحل